Foto Asî sunar. What's up? Şêx Ahmedê Mihyedîn. Her bijî. Botan ji bo xatirê çavê bavê xwe. Botan ji bo Dilê baş asûde Dilê baş asûde. Her bijî Kurgovend. Birêzavê Mihemed ji bo xatirê çavê Hacer ailesî. Birêzavê Mihemed ji bo xatirê çavê xêrhatina Hacer ailesî. Her bijî. Ser û binê govendê her bijî. Her bijî. Çekişê lê bariyê şîrîn Mehyedî ji bo xatirê çavê Rêza govendê çavê Evdirehman. Mehyedî ji bo xatirê çavê Evdirehman şal û şapkî wî her bijî. هاي عم عاشيري. دروکی امین وزاد عبدالخان پیره سرخاطر خیراتنا مختار دروکی سرخاطر خیراتنا مختار دروکی امین وزاد بجی سرخیری بی مختاریاوی سلام و سرپیش عبدالخان دیگری سرخاطر خیراتنا مختار دروکی و جمعاتاوی مختاریاوی بجی سرخیری بی سلام و سرپیش عبدالخان امام صادق. Oh! Başa Emin Özel. Dünya Sepatra. Serubine Gomende Zobe Olmada Zobe. Kiratına Bebana Hemi her bir şey. Adnan Dünya Sepatra. Aşina Binisriya. Kiratına Tisa Abdurrahman. Şbakatri Çabi. عشرة بنسيا حميمي ولو مصفرة ميفانش ديرو نيزي السلسلة وسلسلة هربجي عبد الرحمن. هري هري صالح تدياريش بقدرين رضا قومندي حبيبي بونو مصطفى مجد بولا صديق هربجي صديق. عبد الرحمن تديار سفاترا صالح اكيبا بني قومندي صالح سفاترا صالح بني قومندي هربجي عبد الرحمن. Sibo herbina. Sakine Hacer ji bo xatirê rêza govendê çavê Kuzavê ser ser û ser çava her bijî. Abdurrahman Sadiq ji bo xatirê xêrandina mêvanên şerefî. Abdurrahman Sadiq dike diyarî ji bo xatirê xêrandina mêvanên şerefî. Her bijî ser ser û ser çava. شاباشا سرکش گوونده اردال 100 میلیون دیاریش بخواد مستر بن گوونده کیف شاه یا مالا عثمان حجی صبری اردال هر بجی. عبدالرحمن بخواد بشابه محمد شیرینی علیفه مجدو بالاوی هر بجی هر بجی محمد شیرینی علیفه هر بجی. هر بجی. عبدالرحمن شبو قدر جامع قسمه بخواد خافور شبو قدر جامع خافور جماعة طويل هر بجی. عبدالرحمن شبو قدر رضا گوبندی هر بجی. شابا جامع حیادی شبو قدر جامع سروبنی گوبندی شبو قدر حمیمی بالا مسافرها. شاباشا فیزی فیزیش بو خاطر شاب مال خالان خواه فیزیش بو خاطر شاب مال خالان خواه و جماعتا گوبنده وا فیزیش بو خاطر رضا گوبنده فیزیش بو خاطر کیف و شایا مالا مال خالان خواه و جماعتا گوبنده فیزیش بو خاطر حمید داوتیاش بو خاطر رضا گوبنده جاوید بزرگایی هر بجی فیزیش دیسان عبدالرحمن بو خاطر شاب حاکم و پیرکاوی عبدالرحمن صدیق بو خاطر شاب حاکم و پیرکاوی رضا گوبندی هر بجی. سر و سر چاوا شاباشا فیزیش بو خاطر بگوبندیا سالم فیزیش بو خاطر بگوبندیا سالم و جماعتاوی فیزیش بو خاطر چاوه بنی گوبند سالم بو خاطر چاوه سالم و جماعتاوی فیزی بو خاطر رضا گوبنده کیف و شاهیا مالا عثمان بو خاطر مال خالان خواه هر بجی فیزی فیزیش بو خاطر سالم فیزیش بو خاطر چاوه سالم و بگوبندیاوی هر بجی فیزیش بو خاطر کیف و شاهیا مال خالان خواه هر بجی. صدیق دیاری سر خاطر مختار سویدی حسن گرادراوی جماعتاوی سر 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 چاوا صدیق دیاری سر خاطر گرادرا ایمان سوید مختار سویدی حسن سلام و رس. Emine Boti شبدي حتى مسيرية سر سر جواب شبو خاطر سرگوندیا امینه مسیریه بهیدی شبو خاطر جواب سرگوندیا امین عشیرا باتیاب سر جواب بهیدی شبو خاطر عشیرا باتیاب امین سرکش گوندی بهیدی شبو خاطر خیراتنا میوان مسیریه شبو خاطر سرکش گوندی امین بهیدی شبو خاطر سر و بنی گوندی عشیرا باتیاب شبو خاطر جواب عشیرا بینسیا هر بجی عبدالرحمن صدیق شبو خاطر جواب امین و سرگوندیاوی امین باتی شبو خاطر مال خالان خواب عبدالرحمن شبو خاطر سرکش گوندی امین باتی مال خالان خواب هر بجی عبدالرحمن صدیق عبدالرحمن صدیق شبو خاطر رضا گوندی شبو خاطر میوان مسیریه شبو خاطر جواب سرگوندی امین هر بجی عبدالرحمن صدیق دیسا عبدالرحمن صدیق شبو خاطر جواب امین اوزر شبدي حتى دلوكي مختار سلسلة وسر جواب هر بجي عبدالرحمن قوبندي هر بيجي محيدي شبو خاطر شباب حاجي عبد العزيز القوبنداوي هر بيجي. جالس كيسي قوبندي هر بيجي شابا شابا مامي صافي محمد شبو خاطر سر قوبندي حتى بني قوبندي مامي صافي حاكم شبو خاطر سر بني قوبندي شابي بكو حميمي مولو مسافرو هر بيجي مامي صافي هاشكري هاشكري هر بيجي شبا شبا مزامي حاكم شبو خاطري سر بني قوبندي شابي بكو صافي هر بيجي شبو خاطري جماعة سر قوبندي تو تو. شاباشا جمال صدیق 100 میلیون دیاریش بخاطر جاوه عشیرا بینیسیا کیف و شاهی آوا هر بجی صدیق. برک زاوه محمد کی دیاری سفاترا خلاط خواه بهی جیران خواه سلام سربشی. شاباشا جازاوش بخاطر حبیب ولو مسافرا بخاطر کیف و شاهی عشیرا بینیسیا هر بجی. مختار دلوکی امیش بخاطر هر دو جاوه خالقا محمد بخاطر جاوه خالقا محمد و جماعت تاوی هر بجی هر بجی ساکینه آجر بخاطر جاوه بخوزافه. شباشا برک زاوه دیگر سخاطرا برزی خواه جانگیر برک زاوه دیگر سخاطرا جانگیر.